السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی سوب، من مہلگا بلوچ چہ دلی جلوانکی انت شمارا سجنان وش اتک کناں۔ امید کناں کہ شمئے سوب بندات چہ شری انچی بیتا۔ دعا کناں اللہ پاک ہمیشہ سوب بندات وشی انچی بکا۔ اگر دل تو کوئی ٹینشنی، دکھی، مفت خود پریشانی ہے، ویسے پریشانی اکثر فری ہے وا۔ یعنی کہ اللہ پاک گوشی کہ من شما، شمئے گیشتر پریشانی شمئے وتی ذات وجہ انچی آں۔ تو مئے وتی ذات وجہ انچی کہ ما ہرچ دومی کسانی ما امید کنی اور آ دومی کس ظاہر ہے ابری آئی وتی زندگی، وتی مصروفیات، وتی پریکٹیکل لائف ہی۔ آ جب مئے امید تو کا پورا ایر نہ تھی، گڑا ما چے کنی، ما پریشان بیگ شروع بی، شب مارا دھوکہ داتا، شب مارا دھوکہ داتا۔ دھوکہ حقیقتاً کسی کسی زیادہ نہ دا۔ حقیقتاً سجنانی وتی چوائس ہی، وتی لائف ہی، وتی زندگی ہی، وتی زندگی ہی، وتی فیصلہ ہیں۔ تو ضروری نہیں کہ دومی مردم فیصلہ مئے فیصلہ چی میچ بکنتی، اختلافات الما بینتی، بلے اختلافات خیالات تو کا بی، فرد تو کا مبی۔ ایشی چی ابید گولی چاروکا اگر دل تو کا پریشانی، اڑو جنجالی، ٹینشن، ای سجی نورا، تو وتی چما بند بکنی اور پازیٹیو بسوچے، شر شر بسوچے۔ انسان جب بھی دنیا تو کا شر سوچی، یعنی کہ تی سوچ تو کا اکثر جو است خیالات تو کا، تو اگر وترا بہترین انسان، شریں انسان اور باز پازیٹیو طریقے وتی لائف ءَ برے تاں تئی خیال ءِ جو اثرات باں تئی زندگی ءِ سرا الما باں۔ اے منی پرسنل یک کسانیں تجربہ اے وتی زندگی ءِ کہ اکثر ما خیال کتا، باز مثبت کتا، منی زندگی ما ہمیشہ باز مثبت اتکا۔ حالانکہ مردماں منی زندگی توکا باز بلائیں بلائیں چیلنج داتگا منا، باز بلائیں بلائیں انچیں چیلنج اتکگاں کہ من آخری کپتگاں یار، اے وقتا چون بگوازیناں۔ بلے پدا بھی یک یقینی بیتا کہ مرچی خراب وقت باندے شری وقت پہچانی۔ یعنی کہ مرچی خراب وقت جب باندا من یاد کہتی، وتی مستقبل من یاد کہتی، من الما خوشی بی کہ شکری، اے خرابی وقت منی شری واسطے۔ اور اکثر منی وہ انچو بیتا، جب بھی منی خرابی وقت اتکا، تو من انتظار کتا شریں وقتے، من وتی دل ءَ را گوشتا، اے وقت گوزی، اے ٹینشن گوزاں، اے گروک گوزی۔ اور جب وہ وقت گوستا اور ایک شریں وقتے اتکا، گڑا من محسوس بیتا کہ آ جو خرابیں وقتے، آئی ایکچولی رزلٹ ایشی۔ تو ہرچ خرابی چیزی جو قسمتاً کہتی، جو بختاً کہتی، آ حقیقتا شری واسطہ بی۔ تو مثبت سوچگ المی ہے۔ یعنی کہ میں لائٹ میرا میں دیما بسوچی، نی لائٹ کایا، نی لائٹ کایا، بس کایا، بس پیدا کیا، بس پیدا کیا۔ انچو بسوچی، نی میں کدی کہ مثال نیستی کہ لائٹ نیستی، آپ نیستی، گیس نیستی، لیکن الحمدللہ میں پاکستانی برات گوار انگا بھی نشتگاں، کندگاں، وتی زندگی گوازینگاں، نارمل ای چیزا زیرگاں، ای باز مزنی گپی، بلے خاموشی یک وقتی شمارا باز مہنگا بھی پڑی۔ گولی چاروکاں، یک وقتی بیتا کہ میں لوگا دو روچ آپ نیتکا، سجی جنیناں انڈی منڈی گون بیتگا، شتگا روڈے سرا اوشتاتگا۔ انی یک وقتی کہ سجی روچ گیس نیست، شما لوگا آرام سرا نشتگے سہولت چکا۔ خیر، اے وتی شمے ذاتی فیصلہ ای اور ظاہر ہے ابری ما ہرچی را وتی سرپرست بنائینی، آ مردم تا قیامتاں چی، تا بنداتاں چی، یعنی کہ وتی بری 1973 چی مئے سرا ناچ کنگئی اور ہمیشہ ثابت کت کہ ہمے واسطہ غلط ہے، لیکن انگا بھی ما یعنی وتی سرپرست بنائینی تو ای مئے نااہلی، ایشی توکا ما کوئی بھی گورنمنٹ، کرسی ورسی ایشانی بلیم کت نہ کنی۔ خیر، مراگش دیما بری مرچی مئے گیسٹ بھی ہستی، لیکن انی ما آئی شمئے دیما بالکل بھی نہیں آرا۔ مئے جو گیسٹ ای، آ باز کسانی گڑیا ای جنکی، خیر، ظاہری بری، جنک جب فیلڈ ءَ کاینتی، جب وانگ و زانگی توکا کسان بینتی، بلے میڈیکل وانگی، بلے میڈیکل توکا کجام فیلڈ آئی چوز کتا، چیا چوز کتا، ایشی علاوہ چکانی نفسیات، یعنی کہ پرائمری سیکشن ءِ کورس ہم کتگی، آئی ءِ بابت ءَ جست کنی کہ ننوانی نفسیات چی بی۔ اکثر من چکاں چہ بیزار بی، منی چکاں منا زی باز بیزار کتا ویسے۔ تو من گیشتر ایشاں جست کناں کہ آخر کار من بگم ایشاں ٹرین چون بکناں، ایشاں منی سر درد داتا۔ لیکن گلی چاروکاں وتی مراگش ءَ دیما بری، بلے آئی ءَ چی پیسرا زیری کسانی بریکی پدا ساڑی بی مگوم بیتا۔ وش اتکے گلی چاروکاں بریک ءَ رند، بریک ءَ چہ سائیں چو گپ و تران کنگ ءَ کہ خاص کر مرچی ءَ بھاری چی گپ و تران کنگ ءَ، مرچی من دماغ بھی ماحول ءِ توکا بالکل بھی آنی۔ چیکہ سوب سرا ما گوشی ٹینشن مزیرے، جب ما شما ٹینشن زیرے اور ظاہر بی دماغ بھی کار نہ کنتی۔ خیر، ما مرچی ہاں ہما گپ ءَ کہ بھئی، مئے جو گیسٹ ایں، مئے جو مہمان ایں، آ کسانی نودربرے، بلے نودربر نہیں، یک استادے بھی استی۔ اور استاد ءِ علاوہ جو استی، بانک ءَ پرائمری کورس کتا اور آئی ءَ مطلب PMC course کتگی اور آئی ءِ چکانی جو کسانی کسانی نیچر ءَ آئی، بلے ایشی علاوہ سرٹیفائیڈ الٹراساؤنڈ چی کنوکے، مطلب سرٹیفکیٹ کتگی الٹراساؤنڈ ءِ توکا اور گیشتر سونوگرافی ءِ توکا بانک ءِ ارادہ ایں مستقبل ءَ وانگ ءِ۔ خیر، مرچی ما ہمشی الٹراساؤنڈ ءِ بارے ءَ لہتے جست ءُ پرس کنی کہ چیا بھئی چون، ہمشی بلائیں قصہ استی، بلے ایشی علاوہ ما چکانی نیچر ءِ بارے ءَ بھی جست کنی، یعنی کہ ایز اے استاد، یک استاد ءِ ردا اے نمونہ چون چاری۔ تو مئے گما ہمراہداری کنگی افرا رشید۔ افرا، ترا ما وش اتک کنیں پروگرام ءَ۔ مرچی ما کمو فمبل بیگے پرچے ترا پتہ نہ کمو ٹینشن، جی ہاں، مراگش جی ہاں۔ اسٹارٹ بیت کمو۔ تو چون ئے تو؟ ما وش، الحمدللہ۔ تو سوبے ساتھ کوئی پرابلم تو نہ بیتا؟ تو ویسے تو ٹیچر ئے جی اور ہاں۔ ٹیچر ئے ہمشی نہ کہ کمو ادا ادا بھی جی ہاں۔ دماغ بھی انتی۔ اچھا، افرا ایک اسٹوڈنٹ بھی آرگے بیتو تھی، لیکن اسٹوڈنٹ نیت کا کوئی جی ہاں۔ کاری چی ہے۔ خیر، افرا تو مارا بگو، تو مارا گو کہ الٹراساؤنڈ کنگے پشتا، یعنی کہ الٹراساؤنڈ کورس کنگے پشتا، سرٹیفکیٹ چی کنگے، ڈپلوما کنگے پشتا، یک بلائیں قصہ، چی قصہ؟ قصہ ایشی کہ تو اولا من گوں گپ کو کہ مطلب ہمیں تو چی ہے، مطلب MBBS ءِ توکا نشتگے آ وہ زیادہ چی است میڈیکل، یعنی کہ میڈیکل اگر تو وانے، میٹرک کا زیرے تو جنکانی بھی جنکانی، من ہمیں گوشگی ہیں کہ جنکا معلوم نہیں نا کہ ما کجام فیلڈ ءَ برویں۔ آیا یہ لگی کہ میڈیکل بس MBBS ختم۔ بلے چون نہیں، میڈیکل MBBS ختم نہیں، MBBS سے علاوہ بھی انچیں مطلب فیلڈ آں باز اہمیت ءِ حامل آں، باز درجہ ایر کننتے۔ منی مطلب بچپن ءَ چہ نا گونڈینی بیتگاں، جیسے چک گونڈینی بی، آئی ءَ گوشی کہ من ٹیچر بناں یا من MBBS کناں، من ڈاکٹرے بناں۔ من چو نہ گوشتا، نئی منی ٹیچنگ ءَ بیتا، نئی منی MBBS ءَ بیتا۔ من گوشتا کہ من اچی ایئر فورس ءَ رواں۔ اچھا، ایئر فورس ءَ روے۔ چی کہ منی میڈیکل رند تو گوشتا من ایئر فورس ءَ رواں۔ میڈیکل ءَ چی اولی ءَ منی جو استے ایم ہمے بیتا کہ من ایئر فورس ءَ رواں، فائٹر پائلٹ بناں۔ اوہو بھائی۔ منی ایم ہمے بیتا۔ چونکہ نی بہادر۔ لوگ ءَ گپ کتا، مطلب باز فیملی سپورٹیو بی، پہلے تو ایشی فیملی باز سپورٹیو بی بی، لوگ ءِ توکا آ ترے اجازت دیاں تو شت کنے۔ پدا فل ٹائم یک جو جی ہاں۔ وانگی۔ جی ہاں۔ منی نانا وت ماشاءاللہ دبئی ءِ جیش ءِ توکا بیتا۔ نی آئی ءَ چی بھی من جست کتا کہ چون بئی، مطلب آرمی ءِ توکا چون بئی، آئی ءَ چشتا ہچ نہیں، بس تو برو چی بھی۔ اچو ما بھی گدا پدا امئے منا چشتا باز مشکل ای، روگ آسان نے۔ افرا امئے زانتا من مطلب کسانی ءَ چہ ہرچی چی کتا نا، من پدا بیک اپ نہ کتا۔ پشتا نہ ہاں، پشتا بالکل بھی نہیں اتکگاں۔ بلے امئے ہمے ہبر بھی ترسینتا نا کہ مرو منی ننو ای کپالتا کوئی چیزے مبی، ما پروٹیکٹیو باں۔ جی ہاں۔ لیکن براتا منا اجازت داتا۔ ہرچی کنے، ہرچی کنے، مطلب لمٹ ءِ دائرہ ءِ توکا ہر چیزے بھی تو بلے بکن۔ بلے منی آئی سائٹس ویک آں، انی بھی منی چشمہ پروشتا، من بغیر چشمہ ءَ کمو دیت نہ کناں نا۔ نی فائٹر پائلٹ ءِ واسطہ آئی سائٹس وغیرہ، میڈیکلز، اے درو چارنتے۔ نی ایشی وجہ من پدا وت مطلب چی کت کہ من پدا نرسنگ ءَ رواں۔ بیک اسٹیپ کو کہ نی من نرسنگ ءَ رواں۔ نرسنگ ءَ رواں۔ مطلب منا موٹیویشنل باز ملتا، باز مردماں موٹیویٹ کتا، جیسے سر نعیم ءَ ما پری اسکولنگ ہمودا چہ کتا، نرسری ءَ چہ ونتا، ما میٹرک ہمودا کتا، نی ماشاءاللہ 4 سالے آں گوں ٹیچنگ کنگے آں، PMC course کتا، باز مطلب موٹیویٹ کتگی۔ نی آئی ہم نے گوشتا کہ مطلب تو اگر آ فیلڈ ءَ شت نہ کنے، فیلڈ وہ باز ہستاں، بس گائیڈ کنوکے ترا بھی ملی نا۔ افرا صحیح گو کہ میڈیکل یک کسانی فیلڈ نہیں، میڈیکل ءِ الگ الگ بازیں سیکشن استاں۔ جی ہاں۔ نی مئے چو گونڈواں کلاس 8 بی بی، کلاس 4 بی بی، جیسے منی من جیسے کوئی بھی ہچ بھی ایم نہ بیتا، ویسے ایم کسانی ءَ چی بیگ لوٹی۔ منی ایم بیتا، بلے اے نہ بیتا کہ من MBBS نہ کناں۔ انگت تک بھی من کسی جست بکن MBBS کناں، شا MBBS نہ کناں۔ دگہ فیلڈاں رواں بلے ایم بی بی ایس ما نہ کناں۔ چیا بلے؟ آئی خاص وجہ نیست، بس بلے من گوشاں سرکاری زندگی ءَ ڈاکٹر ءِ کمی ہے، اچھا، ڈاکٹر۔ منی خیال ءَ، بانکی خیال ہمشی کہ ہرچی دنیا کا من آ چیا بکناں۔ جی ہاں۔ منی خیال ءَ، جی ہاں۔ تئی ہمیں نیچر ہے کہ ہرچی دگہ کرا من، مطلب کوئی بھیڑ میں چلنا۔ جی۔ من بھیڑ میں چیا برواں۔ جی ہاں۔ اچھا، اے بھی ایک شریں خیالے اور مختصراً خیالے، مختصراً یہ کہ دنیا کا فیصلہ بھی منی خیال ءَ وتی حالات ءِ مطابق کریں، نہ کہ دنیا ءِ چاگرد ءِ مطابق کریں۔ جی۔ تو یہ انچش بیتا زیادہ تر نا؟ جی ہاں، ہرچی کلاس ءَ بیتگیں، جیسے ما سیکنڈری وانگا بیتگیں، جست کتا، چی بنے تئی، چی گولی؟ ڈاکٹر۔ ہرچ ڈاکٹر بنا۔ ڈاکٹر بنا، ڈاکٹر چی ہیں؟ چہ سجیں ڈاکٹر بنا، باقی مردم گڑا چے کنا؟ اچھا، ادا اے بھی ہستے کہ میٹرک ءِ توکا ترا میڈیکل زیرگ ضروری ہے، یا تو میڈیکل، یا تو کمپیوٹر سائنس، یا تو انجینئرنگ، مطلب آرٹ بھی یک مزنیں فیلڈ ہے افرا۔ جی ہاں، جی ہاں۔ یک مزنیں فیلڈ اگر آرٹ کا تو بچارے، آرٹ سے توکا باز مستقبلی۔ جی ہاں۔ من گوشاں میڈیکل توکا مستقبل ہستے، لیکن اما جنک جو وانت نہ کنا، جیسے من کسانی نارمل اسٹوڈنٹ ہی بیتگا، باز نارمل انچی بھی لو کلاس اسٹوڈنٹ بیتگا، تو منی واسطہ آرٹس صحیح ہے، لیکن جبکہ من آرٹس زیرا تو آرٹس سارا مردم فیلڈ ہی نہ سمجھے، جبکہ آرٹس یک مزنیں بہترین فیلڈ ہے۔ چی گوشے اشی بارے ءَ؟ جی ہاں، بچار فیلڈ درو شراں۔ درو شراں نا؟ ہرچی تو وتا بچار کہ تو چی چیز اتکو سیٹ بے۔ تو دنیا ءَ مچار۔ تو کجا کمفرٹ تئی زون ہے، تو کجا کمفرٹ من ترجیح دیں کہ میٹرک انسان جو استے ہمیں چی توکا میڈیکل ءِ توکا بکاں۔ اچھا، میٹرک لازم میڈیکل ہے، منی تھنکنگ ہمیشی۔ اچھا۔ کہ تاکہ کمو بزاں سائنس کے بارے، باٹنی وغیرہ، جی ہاں۔ تو فیلڈ بھی انچی نستی نا۔ جی ہاں۔ پدا دیما تو ہرچ مطلب چی فیلڈ توکا روگ لوٹے، آ تئی فیصلہ ہی تو کجام فیلڈ توکا روے۔ نی گڑا تو یک فکس، یک فیلڈ زیرگی۔ پدا تو ادا نہ، اے نہ سوچے ما کمپیوٹر بھی زیراں، آرٹس بھی زیراں۔ اچھا، میٹرک کے سائنس بھی باز آسان ہے۔ باز ایزی۔ کیمسٹری، بایولوجی، بایولوجی توکا بھی لہتیں جو استی انسانی اعضائانی بارے، جی۔ مطلب یک انفارمیشن ہی، جی۔ باٹنی بارے انفارمیشن ہی، عمل تنفس ما ونتا بیتا، آ یک انفارمیشن ہی۔ تو میٹرک کے توکا سائنس کمی برا بھی شرے کہ یک ایکچولی یک علمی، کسانی علمی جو دیگ بیگی۔ جی۔ بلے چون بھی کہ بایو منا سک ایزی لگی، بنسبت فزکس ءَ چے۔ اوے۔ فزکس مشکل ہی۔ آ مشکل ہے۔ آ کمو میتھمیٹیکلی جی، ٹچ کنتی نا۔ بلے آ لازمی ہے۔ آ چی کہ اچھا، کیمسٹری تو چون لگے تا؟ کیمسٹری بھی شر ہے، فزکس ہارڈ لگے تا منا۔ فزکس، وہ اکثر جنک ٹیوشن بھی فزکس سے واسطہ ہی زیرا زیادہ تر۔ لیکن ہمشی کہ فزکس ہارڈ ہے۔ لیکن ہمشی کہ مجھے ہمت ہے کہ شما میٹرک کے توکا سائنس زرتا۔ جی ہاں۔ اور سائنس زرتا پدا سائنس ونتا۔ ما بھی میٹرک کے توکا یک پری سائنس زو، ما ودیت پگرا را کشتے، من ہمٹ بھی سہ روچ ورگ نہ وہ اسپتالی بیتا، مطلب ما باز سینسیٹیو چکی بیتگا۔ تو منی ابا منا کشے بالکل، گوشی چک برداشت کت نہ کن، لیکن من بھی ہمیں مننا کہ میٹرک کے توکا سائنس باز شر ہے۔ یعنی ما وت انچو سینسیٹیو بیتا، کسی دست کمو کٹتا نا، ما ہمودا بیہوش بیتگا۔ بلے انی من فیلڈ توکا اتکگا نا، وقت گوما تو فیلڈ روے تو مطلب وت سیٹ بے۔ پدا الٹرا ساؤنڈ ہمشی کہ زیادہ سیف فیلڈ ہے، مطلب سیف ہمیں نظر تی چمانا دگہ چیز گندگ نیتی۔ جی ہاں۔ الٹرا ساؤنڈ کنگی زیادہ تر، مطلب تو کہ بارے انویسٹیگیٹ کنگی کہ اودا چی مسئلہ، چی مسئلہ نہیں۔ درو میڈیکل فیلڈ جیسے اسپتال جو بھی کوئی فیلڈ بنتے، درو تابعدار الٹرا ساؤنڈ ہے۔ واقعی۔ درو الٹرا ساؤنڈ تابعدار۔ تو انی برو اسپتالیا دگہ میڈیکل لیب ٹیکنالوجی۔ باز اسکوپ استیں اور باز شریں، آئی توکا تو وتی بزنس کت کنے۔ مطلب ما جنرلی بھی کمو سر دردی بھی تپے گری، ڈاکٹر چشی برو اے ٹیسٹ بکاں، سی بی سی بکاں، اے بکاں، آ بکاں۔ انچو ہی اگر جیسے یک اگر جنینی بھی یا کنسیو کن گئی، آئی بھی، ڈاکٹر دمن لکھی داں، برو الٹرا ساؤنڈ بکاں۔ لیکن الٹرا ساؤنڈ واسطہ یک بدبختی ہمشی کہ پاکستان توکا الٹرا ساؤنڈ کنوکی جنک باز کم آ۔ زیادہ تر ما روی دیما چاری کہ جو استی آئی تو لیب تو مردینی نشتا۔ جی۔ باز میں جنین مردینانی ما کترائے نا، ایون منی ما بھی ایکسپیرینس بیتا کہ ما کنسیو کنگا بیتا، من الٹراساؤنڈ ضرور بیتا، دیما مردینی نشتا بیتا۔ جی۔ جبکہ ما ہما ٹیم بھی گو کہ جب اے چیز استی جنینانی واسطہ زیادہ کامن ہے، ہاں۔ تو بیدے کہ جنینی برندی آئے نا، جی ہاں۔ ٹریٹ بکا۔ تو چو چیا کہ جنک الٹراساؤنڈ نیمگا نہ روگا یا اے کپا نہیں آئے گیا یا جب بھی ما چاری تو جو استی اے سیکشن ءَ مردینی چیا نشتگاں؟ نی پہلا الٹراساؤنڈ انچو رجحان نہ بیتا۔ نی الٹراساؤنڈ ءَ باز اسکوپ استی، باز ویلیو استی۔ پہلا مردینی بیتگاں، آنی ماشاءاللہ چیئے الٹراساؤنڈ بیتا بھی یک ڈپلومے بس۔ آئی تو بی ایس ہچ نہ بیتا، انی بی ایس بھی اتکا۔ نی مردم زیادہ تر اے چیزا ترجیح دیاں کہ ما اگر کنی، ما بی ایس بکنی، کوئی مطلب شارٹ کورس ما کنی۔ منی پہلا ارادہ شارٹ کورس ہی بیتا، ما ہمیں ترا اولا نگو کہ منی ایشی تو باز بلائیں ٹویسٹ استی، چیکہ من ایشی فیلڈ تو کا روگ نہ لوٹا، اچانک جیسے اللہ منی استے ہی چوز کتا کہ ترا اے فیلڈ روگی، تو ایشی واسطہ سیٹ ہے۔ نی انشاءاللہ میں ارادہ کتا دیما ایشی تو کا بی ایس بھی کنا۔ اچھا، الٹراساؤنڈ اگر ابرا بگوشے گڑا یکے تو ہما جو جنک پریگننٹ بی، کنسیو کن، آئی الٹراساؤنڈ بی۔ باقی بعضی انچین استان بیماری کہ آنی واسطہ الٹراساؤنڈ بی۔ کجام کجام بیماری آنی واسطہ الٹراساؤنڈ ضروری ہے؟ لیور، کڈنی، سپلین، پینکریاس، دگہ ایف ڈبلیو بی، مطلب وہی پریگننسی واسطہ، دگہ پیلوس ءِ ہرچ مسئلہ بی، اوورین سسٹ، اچھا، یوٹرس۔ چم بھی دگہ پیم گندا نا، ما حیران ہاں، پریگننسی تو کا اگر تو بیچارے، ما جب چاری تو مارا صرف یک چیزی، صرف یک چیزی نظر کے۔ جی ہاں۔ اور ڈاکٹر پتہ بھی چلی کہ جنکی، بچکی، چی جنس انتی، کجا چم انتی، کجا یقین کن، من و ڈاکٹر پیش بھی دست، من سرپد نہ بیتے، شی سر کجی۔ جی تو ہاں۔ شما چون، شما عادت بھی درا؟ عادت بھی، ٹریننگ بھی، مطلب من بار بار آ امیج آ گندی نا۔ ہرچی امیج ہر بار بار گندی نی، بار بار گندی نی، عادی بھئی آئی ہے۔ کہ اے اگر کوئی نارمل بھی، نارمل آ پہلا مارا بار بار پیش داری نا کہ ایشی بچار اے نارمل ہے۔ میں سر وسیم باز، باز، باز نام انت، 30 سال یا ٹریننگ کنائن گئے پیدا کے۔ اے کم آسانی گپ تی نہیں۔ باز وش ماشاءاللہ 30 سال ایکسپیرینس بھی ہوئی تھی۔ ایکسپیرینس بھی سک باز۔ من گوشت تو چون اسٹارٹ ما شتگیں تا نا، مطلب بک کے کجام پیجا، کجام ورڈز، کجام چیز ایریں، آئی درو معلوم آ۔ بک کتاب بلے بندے، آ درو گپاں گوشی۔ اے پیجا، اے پکچر، اے پکچر چوشیں، چوشیں۔ میں اسٹارٹ حفظ بیتگا سجی چیز بابا۔ نہیں، آ مارے یکو گائیڈ کن گوشی، اے تو اے مسمجھ، اگر تو لیور ءَ اسکین کن گئے، تو بلے 5 منٹ لگ گئے ترے اسکین کنگا۔ تو اے مسمجھ 5 منٹ لگ گئے، تو انی ٹرین بہ گئے۔ تئی پریکٹس بہ گئے۔ ما چون چیزیں نہ مل لگا بھی مجھے سر مطلب آ گوشی کہ اے مسمجھ کہ ترا نی بالکل اتکا یا بالکل چی، جی ہاں۔ نی انگا تو اسٹوڈنٹ چی لیول ءِ توک ءَ۔ مطلب آشی پریکٹس ءَ من گوشی اے وقت ادا رستگا، من باز محنت کتا رستگا، انچو من نیتکگا۔ مطلب انچو شر سمجھینی کہ انسان ءِ وت دل گوشی کہ من نی بسمجھا۔ اے نہیں کہ کلاس بھی علی موشی کدی آف بھی، کدی آف بھی، بالکل نہ۔ اور ہر چیزیں مطلب کوئی بھی یا ڈسکس، میڈیکل ہر چیزیں ڈسکس بھی، جیسے منی ایج ہی من 2 سال پیسرا ٹریننگ ءِ زیرگا شتگاں، ما یو اے ای ءَ شتاں، پدا میں اسکپ کو، انی 2 ماہ بھی پدا من جوائن کتا ایتا۔ اچھا، اگر تو یو اے ای نام ءَ گرے، تی فیملی بیک گراؤنڈ استی اودا؟ جی ہاں۔ تو اودا بھی ایشانی باز ویلیو ہوئی؟ باز اسکوپ ہی ماشاءاللہ۔ تو اودا بھی ارادہ استی؟ ارادہ تو من وتی ملک سک باز دوست بھی۔ من پاکستان ءِ گونا باز محبت ہے، باقی ہرچی دیما چی بھی فیصلہ اگر میں آنگو سیٹ بیتا یا تو میں ادا سیٹ بیتا، انشاءاللہ۔ حالانکہ ادا بھی اگر بیچارے میڈیکل تو کا باز اسکوپ ہی، من کسانی کسانی کلینک گندا چو لمبائی لائن لگتا مجھے ہوا فیلڈ ہمیشی۔ ویسے اگر پاکستان تو کا کمائنگی میڈیکل باز بہترین فیلڈ ہی من کہنا نا۔ ہر مردم بیماری، ہرچ مردم ءَ را وہمی بیماری ہے، ہرچ مردم ءَ را۔ یعنی کہ اگر میں چوک بیمار بھی 20 روپے ما ڈاکٹر ءَ برینی، اور ڈاکٹر مرچاں ہزار ہزار روپی فیس زیر گئے، منی وہ چم حیران بیتا، غریبی مردم کجا ایشان افورڈ کت کا۔ لیکن صرف اور صرف یک کسن، اچھا، یہ بھی غلط تھی کہ میڈیکل فیس بڑھانی۔ جی ہاں۔ چاہے الٹراساؤنڈ بہ بی، لیبارٹری کجام ہم سیکشن بہ بی، چاہے ڈاکٹرز بہ با، ایون ڈاکٹرز آ بھی رعایت نہ کناں۔ ڈاکٹر سے تو کبھی نہیں برانڈ درت کا نا۔ برانڈڈ نیاں بلی گوار۔ ڈاکٹر تو کوئی نہیں، برانڈ در اتکا، ہرچ مزنی نام ہی مزنی پیسہ۔ نا، مرچا مزنی نام نہیں، ایریا بھی کسانی، پیسہ بھی ہمایاں۔ ہمیں تو بدبختی کہ من گوشاں کہ یک غریبی مردم، یک پاکستانی یعنی یک عادتی ڈاکٹر ہوگی، یک عادتی بنتا۔ اچھا، یک وقتی بیتا چہ ما ڈاکٹر نہ شتگی۔ نا، مئے ماتا لوگ ءَ ٹریٹ کتا، چہ تپینتی کسانی تپینتی، وش بیئے، وش بیئے۔ مارا لفٹ بھی نہ آتگی زیادہ۔ مرچی بندہ چک تپی بیتی کہ بس ختم، خلاص۔ ما عادت تا تو چکا ناما پیمے۔ بالکل گونڈو، مطلب، جیسے ما ڈنا بچاریں یا کوئی بھی ہمیں فقیری نشتہ، آئیے چک سردی، ہچ کمبل نیست انت۔ آئیے ہچ نہ بی، آئیے گونڈو ہچ نہ بی۔ مئے لوگا کمبل توکا وپتگاں، انگا بھی چو لرزگے آں، پدا آیاں اسپتال برگ، اچھی، آئیے مطلب ٹریننگ ہی انچو بہ گئی۔ اچھا، انسان ہے نا، بلکہ دنیا ءِ ہرچ مخلوق را من بغور جب چارتا، من باز بغور سر چارتا تو منا محسوس بیتا کہ دنیا ءِ ہرچ مخلوق، ہرچ مخلوق، انسان ءَ یل دے، تو ایک پیٹی ہوتی لوگا پال، یا پشی ہے۔ جی۔ مثال کے طور پہ۔ جی ہاں۔ نی تو پشی ءَ تو پالگے، پشی مبنی تئی سرا، ای دار و مدار توے۔ جی ہاں۔ نی ڈنے پشی ءَ بچار ہمیں سردی توکا ڈنا رولگایاں۔ جی ہاں۔ لوگے پشی ءَ بچار یکوش طبیعت خراب، یکوشی طبیعت خراب، یعنی کہ پیٹے طبیعت بھی خراب بھی۔ ایکچولی ہمیشی کہ انسانی قوت مدافعت جو اللہ پاک ہمارا گفٹ داتا، مئے جو قوت مدافعت، مئے جو امیون سسٹم ہے، آئی ءَ را ما ہرچ پیم یا کہ انسان نے کوئی بھی مخلوق دنیا ءِ توکا ہرچ پیم آئی ءَ را ٹرین کنگ لوٹی، ٹرین بھی، یعنی کہ اگر باز سردیں تو مئے امیون سسٹم آٹومیٹکلی مئے جسم ءَ را وارم کا، گرم کا۔ جی ہاں۔ اگر باز گرمیں تو مئے قوت مدافعت، مئے توک ءِ سسٹم آٹومیٹکلی مارا را سرد کا۔ تو اے سسٹم بنتگا۔ اے اللہ پاک ءَ مشین توکا بنائینتگا، وتی پروٹیکٹ وت کنا، وت چی کنا، ایکچولی مارا را وہم بیماری ہے۔ جی ہاں۔ اور اے وہم بیماری منتقل کتا ما وتی چکانا، ایون ما وتی پشی کچکانا بھی جو لوگا ما پالی، آیانا بھی وہمی بنائینتا۔ تو اے چیز مئے وتی کمزوری، منی خیال ہے۔ مئے وتی کمزوری، مارا نہ لوٹی۔ ما مطلب انی انچو کمو سردردی گری، منی اما چیشی اسپتال ءَ برو، ورنہ زیادہ طبیعت خراب بی۔ ما کوشش کناں، ما وت ہمے فیلڈ ءِ توکے آں کہ وترا چینچو سینسیٹیو کتا۔ اگر ما چو سینسیٹیو بیاں، من دیما ہچ کت نہ کناں۔ بالکل۔ منی گولز چو سیٹ باں۔ ہارڈ ورکنگ، ما ہارڈ ورک کناں، ما دمان گڑا لیٹاں بسترے توکا باں، ہفتگے تک پادت نہ کناں۔ نی چی ما اے ٹریننگ آ پیم نہیں نا، لوگ اگا ما وت بھی کنگے کوشش کنی، ما چیشی، انہیں نا، مرچی صبح اسکول مرو، کمو نی سر درد ہے۔ موشا منی ذمہ داری اسے، ما صبح اسکول مرو، آنگو پشتا سجے ٹیچرا منی جو اسے گائیڈ لائن ضرورت ہے۔ اے سمجھ کہ آنگو گڑا آئینی انچو ما 60 70 چکے نقصان بکنا۔ گڑا ما چون شریں شہری بنا اور چون؟ یقین کن، یک مضبوطیں جنینے یک مضبوطیں معاشرہ تشکیل کت کن، یک مضبوطیں جنینے اور یک نزوریں جنینے ہمیشہ نزوریں معاشرہ تشکیل کن۔ ما وت وتی لوگے ماحول ءَ، ڈنے ماحول ءَ گنداں، بچکی چکاں، مزناں، لیب آیاں، سہیاں، انچو کناں تپی گریتی یکدم لاشانی پیم کپتگاں۔ پدا لیب کنگی بھی، پدا رو لیب بھی کناں۔ بچا ادا آئی دماغ انڈیکیشن دا کہ منی ننو اے سالے گی، من ترا میں کوئی تپی بھی، جب میں ایشرا یل دیاں، برو کمو واک کن، برو کمو واک کن، جب واک کنگا لگی، تپ ایر کے۔ اے چیز ما غور کتا، جب لیبا لگی، آئی تپ ایر کے، جب وپسی پدا تپ کہتی، تو ما آئی گیش گیش جب تپی بھی، ما آئی گیش کوشش کنا کہ آئی دماغ دگہ جگہ ڈائیورٹ بھی، تاکہ تپ آئی نہ مگری۔ تو اے چیزاں کہ ما چکانا ٹرین کنی، خیر ٹریننگ ابرا کنی چہ کہ ایشی وا کورس کتا ظالما۔ جی ہاں۔ تو ما افرگ ما الما بر کنی، دا کسانی بریکی بزیرے۔ بریکی بزیری۔ جی گولی چاروکاں زیری کسانی بریکی بہ تو ساڑی بھی گون بیتا۔ جی گولی چاروکاں وش اتکے بریک ءَ، بریک ءَ چہ ساری چکے مکا پتران کنگا تھی، خاص کر افرا گوان اور افرا گوشگا کہ چون آئی الٹراساؤنڈ جو استی، چی چون آئی فیلڈ زرتا اور دیم ترا مزید آئی چی چی پلاننگز ہم۔ اچھا افرا، ما اگر کائیں مونٹیسری کورس ہے تو اے تقریباً الگ فیلڈ ہے پدا۔ جی ہاں۔ نا؟ تو اودن چی ایشی توکا چون جمپ کو؟ مطلب، ہمیں جیسے نا میٹرک کے رند 2-3 ماہ ملی مارا فری ءَ، 4 ماہ۔ نی آئی رند کوئی بھی اسکول ءَ تو لگے، جیسے ایز اے ہیلپر تو لگے۔ نی من انچو ایز اے ہیلپر وتی اسکول ءَ لگتگاں، من چو بھی میٹرک، انگا میٹرک ءِ اسٹوڈنٹ بیتگاں، ایوننگ ءَ من وت بھی ونتا، ٹیوشن ءَ چک بھی وانینتا سرے گما۔ چونکہ منی ٹریننگ دیگا بیتا نا پہلا چے۔ نی جب ما فیلڈ ءِ توکا پترتاں، پدا 4 ماہ واسطہ گونڈے چکانی گونا منا پہلا اے بیتا کہ گونڈے چک نہ وانینا، باز سر دردی ایں۔ انی کسی دپا بھی اشکنے گونڈے چکانی وانینگ باز سر دردی ایں۔ ما گونڈے چکان توکا شتاں، 2-3 روچ منا بیت، پدا منا سرا گو کہ من ترا برزا چکان، جیسے پرائمری ءِ چکانی کرا، پری پرائمری ءَ چہ شفٹ کناں پرائمری ءَ۔ من گو نی من ایشانی گونا سیٹ آں، نی من ہچ جاگہ نہ رواں، بند چہ میں اسکول ءَ نہ آیاں گڑا۔ من ایشانی گونا سیٹ آں، مطلب آیانی انچو ماشاءاللہ کیوٹ آں، ابر کیوٹ آں، ترا باز مطلب چاراں ایبزارب کناں کہ چے کنگے، چو ابرے، اچھا، آیانی وائبس بھی ترا لگا نا پازیٹیو، چکانی وائبس باز نرم و ملائم و پازیٹیو وائبس ما۔ اور چکانی من نندگ یک روحانی تسکین نا، تو اے بھی یک انجوائمنٹ ہی استی۔ جی ہاں۔ بعض اوقات ٹیچر بھی نہ سمجھائی چیزا کہ چکانا کم از کم پیار سر ٹرین بکنا۔ من گوشاں چکانا چک باز اے جیسے پری پرائمری چکانا کوئی انی چے نی 2.5 سال چے ایڈمیشن سٹارٹ ہی۔ زمانگ ءَ گوشتگ کہ 6 سال چکا نہ اچھا، بی۔ اے بھی غلط ہے۔ اے بھی غلط ہے کہ 2.5 سال چے تو چکانا ڈائریکٹ آئی را ایک اکیڈمک چیئے توکا مان بکاں۔ لائف توکا، جبکہ آئی انگا لرننگ، یعنی کہ آئی ماحول سکگے یک ٹائم ہے اور آ ماحول سکگ روتی چکانی توکا، یعنی کہ چک چکانی منندگی سکگے، تو اے بھی ایک غلطی چیزی۔ ما وتی ایریا ءَ چاراں کہ چکا 6 سال ءَ، اے وہ اسلام ءَ بھی گوشی 6 سال بھی نی آئی ءَ نماز ءِ پابند بکن۔ آئی ءَ چہ پہلا نماز ءِ پابند مکنی۔ آئی ءَ چہ پہلا ہچ اسکول وغیرہ مدے۔ بلے ابتدائی تعلیم بی جیسے بیسک کلمہ وغیرہ جے دعا، ہمے مطلب کوئی بھی منچے چیزاں آ لوگا چی سکارین روان دے، بلے مئے کرا لوگا چوشی ماحول نیست۔ ما ایریا یا گندا چک مئے کرا کہ 4 سالے چکے، 5 سالے کے، 6 کے، 7 کے کلمہ نہ زان۔ نی چون گوشے 2.5 سالے چکا جب آئی بیسک تعلیم تو نہ دے گے، تو نی اے مارا اے گوشگے ضرورت نہیں کہ ما ادا مطلب غلط کنگے چکانی گونا۔ جیسے نا بلے بچے یک خبرے کہ اے تو جو گوشگے ایشی واسطہ ماترا ٹریننگ لوٹی۔ چہ کہ بیسک تعلیم دئیگے حق ہی ماتے گی۔ جی ہاں۔ شی مات پہلا درسگاہ ہی، گڑا مات درسگاہ کجا شو؟ مات مدرسہ کجا شو؟ مات اسکولنگ کجا شو؟ اور پہلا جب مات کرنچی چک وتی بیسک چیزاں سکھی، وتی مات مزاجا سکھی، پدا ڈنا روتی، گڑا آ ایکچولی مات دستے توکا بھی ڈنا روتی۔ لیکن کسانی انچی ہی مات مزاج انچی ابید جب چک ڈنے ماحول توکا مشغول بھی، مینٹلی بھی، میڈیکلی بھی اگر بچاری، گڑا چک وتی لوگے یا وتی ماتے ماحولا زانت نہ کن۔ تو اے بھی یک باز بلائیں کمی جو کہ مات وتی واسطہ بھی کن، وتی چکے واسطہ بھی کن۔ تقریباً منی خیال ہے۔ ماتا نی، ماتا اے لوٹی کہ پہلا تو پت بھی شی ذمہ دار نہیں۔ لوگا جیسے تو گو کہ مات ذمہ ہے کہ اے درو آ ڈیوٹی اور رونا زا کہ صبح در کے شپا کے آئیے چی۔ نی تربیت درو ماتے سرے۔ ماتے سرے۔ شری گپ بھی ماتا چی سکی، شری چک لچتا بھی ماتے گما نا۔ چک لچتا بھی ماتے گما۔ نی جب ماتے گما ہی لچتا تو ماتے ہی ابرا زیری۔ اچھا، چک کے قدرتی یک بانڈے ماتے گما بیتی۔ یک روحانیتی بانڈی۔ من اے مننا، منی جب لوگ واجہ بھی تپی بھی، تو من آئی روشا کہ تی دوا تی ماتے دستے توکئی، برو تی امہ را بگو کہ منی دستا سرا بجا اور من را دعا بدے۔ تو منی اے منگی کہ چکے روحانی بانڈ جو استی آ ماتے گمئی۔ چاہے ما مکہ مزن بہ بی، لیکن میں جب روحانیت میں ماتے گما، مطلب ما آئیے لاپے توکا، میں توکا روح اتکا نا، آئیے بطنے توکا اتکا۔ تو مات ہی وتی چکا را ٹریٹ کت کا، یعنی کہ تو جانورا نہ بچار۔ اگر بیماری، کلی مات یک چٹیت تے او آئی بیماری وش بی، آئی سجی جراثیم ختم با، ہمکر طاقتی ماتے وائبزانی توکا۔ تو منی خیال اے بھی صحیح ہے کہ اے 7 سال تک آ وتی مات ءَ را بلیچی۔ جی ہاں۔ انچو کہ قدرت ءَ باقی مخلوقانی کتا۔ لیکن پاکستان توکا اے رول کدی بنے تا منو پتہ بھی نہیں۔ پاکستان توکا اے بنے تا کہ مطلب، 2.5 سال چہ نا ہرچی جاب کنگے، جیسے آ ٹیم دات کت نہ کن۔ نی لاتی ہستا مجبوری بے انتے۔ لاتے استاں کہ جیسے نی من واناں، من اے و نہ گوشاں من لوگا بننداں، گونڈو ءَ 6 سال تک بسنبالاں اے یا، بلے من ٹیم بکشاں اے واسطہ۔ من ٹیم نہ کشاں، من غلط آں۔ من آنی اسٹوری، ما گونڈیں چک بیتگیں، گونڈیں نہ بیتگاں، من مزن بیتگاں، انیگا 3، 4، 5 سال پیسرا برو، میٹرک تک، منی ماتا منی سر وت رستا۔ انی ما گندیں 2 کلاس ءَ، 1 کلاس ءَ چکاں سر میدوں وت بنی نہ کایاں۔ مات ءَ دو موٹر پسند ہی نہ کناں؟ جی۔ نہ، یکے تو پسند نہ کناں، یک لاتے آ ٹیم نہ دیاں۔ مطلب، صبح ما چکانی واسطہ ما جب کسان بیتگی، مارا پتہ نہ بیتا کلر کجامی، منارا کجام کلر دوستی، من چون چی، ہر چیزے یعنی کہ مزن بھی بیتگی بقول تئی، من میٹرک انٹر بھی بیتگی، میں لوگے نشارہ گوشتا کہ ای گد گورا کن تو ای گد گورا کنگی بیتگا، ای گوشتا۔ لیکن انی کسانی ننو بچک جنک بگو بھئی چوزیاں۔ جی۔ اے کلر گورا نہ کناں، اے گودا گورا نہ کناں، اے پینٹ منا دوست نہ بی، اے فراک منا دوست نہ بی، چوزی مطلب اے عمر توکا اگر آ چوشاں، آ ڈیسائیڈ کنگا وتی واسطہ مستر باں گڑا چون، آئینی مطلب آئینی ذہنیت کجا روگی۔ اے واقعی لیکن من ترا گوشاں ٹیکنیکل دور توکا ما ایکچولی ما مسترین ٹیکنیکل دور ءَ استعمال کنگ نہ زانی۔ اور اے ٹیکنیکل دور ما وتی کسترین دست ءَ داتا، وتی چکانی دست ءَ داتا۔ یعنی کہ دنیا آ ایج ءِ توکا وتی چکانی دیما پچ کتا جو ایج آیانی لرننگ پروسیس ءِ توکا یا۔ نی نیٹ ءِ توکا مزنی مزنی چیزاں، جی ہاں۔ بولڈ چیز بھی استی۔ جی ہاں۔ اے گپ باز تئی شریں کہ انچیں مطلب تو نیٹ ءَ پچ کنے، تئی دیما سجنا چی پہلا انچیں پکچرے کئیت کہ تو آئی ءَ وت چارگ پسند نہ کنے۔ ایون مرچا کارٹون ءِ توکا اے چیز مانا۔ جی، تو وت آئی ءَ چارگ پسند نہ کنے یا تو وتی گونڈو ءِ دیما آئی ءِ نام ءَ گرگ پسند نہ کنے، آ گندیت تئی چی ریئیکشن بی؟ من وت یک سائٹے اگر پچ بکناں، انچیں یک ایڈے کئیت، من وت شرمندگ باں۔ جی ہاں۔ نی ما مطلب اگر پروگرامی چاری، گڑا من گوشم کہ مالکدی کجام سائٹے، گوشم چون بھی دیا نی بابا، ای تو ایڈ ہی خطرناک ان کاینت۔ جی ہاں۔ تو اے چیز ما وتی چکے دست ءَ داتا۔ پدا بچکی چک، گولی چاروکا۔ ایشی مرچی کہ ٹاپک چلگی، بچکی چکانا جو ما ٹین ایج توکا موبائل دئی بند کمرہ توکا، مارا معلوم نہیں آ چی چارگا، لیکن حقیقتاً ما اینا دنیا واسطہ وحشی بنائینگئی۔ وحشی مینز ہمے چک ابیوزیو بی۔ ہمے چک رو دگہ چکاں ابیوز کن۔ ہمے چک کہ دیما ہما ماحول پچ بی جو ہما ماحول آئی ذہن انگت تک ایکسپٹ نہ کنگی۔ یک بندیں الفاظ توکا باز پچین، باز بولڈ گپی، ایشرا سمجھتا، بسمجھتا، ایشرا سرپد ببیتا کہ وتی ٹین ایج بچکانا یا وتی کسان عمری بچکانا خاص کر موبائل فون مدیتا، ہما صورتا کہ کمرہ بند کن وتی موبائل چارگی۔ چیا کہ شما معاشرہ را یک وحشی ترندہ بنائینگا دئیگا اتاں۔ منا باز دکھ بی اگر من چوشیں بچکانا بگندوں، ایشانی واسطہ بھی خرابی، دگہ چکانی واسطہ بھی خرابی۔ اچھا، مونٹیسری ءِ گپا بکنی تو مونٹیسری ءِ چکانی مزاج ءَ کمو مارا بگو۔ چے مزاج ءَ ترا چون شر لگئی؟ مطلب، آئی ءِ مزاج ہمیشی چک استی مہرے گی۔ تو چکا را مہر دے، اگر مونٹیسری ایز اے ٹرینر، ما ٹریننگ زرتا، پہلا منا آئی سائیکی بارے خبر نہ بیتا، چی کجام چکے چی ایکشن بی، آئی ایکشن ءَ من دیما چی چی ریسپونڈ بکناں یا منا زار بیگی، چوش کنگی۔ چکانی ویسے بھی کوئی بھی حرکت گونڈو بکناں، چاہے مات بی، چاہے ٹیچر بی، مات ءَ، ٹیچر ءَ مات ءِ درجہ رستا۔ نی مائے چے نہیں، باید نہیں کہ میں کوئی بھی دیما چے ریئیکشن بدی۔ اے گونڈو اے چکانا چے نزانا اے۔ اچھا، اے عمر چک ریپیٹ بھی کنا چیزی نا باز باز۔ جی ہاں۔ تو اے ریپیٹ کنگا مردم کمو ڈسٹرب بھی بی، مسترین خاص کر ما کہ چی، مطلب، یک کبڑی جی ہاں۔ تو اے چیزا چون ٹالریٹ کرے؟ مطلب، ہرچی ٹرین نہ بی نا، جیسے انچو اولی مائنتی یا ٹیچنگ توکا اتکا، آ باز اریٹیٹ بی شی اچی۔ یا من کرے ٹیچر جست کنا، مس یہ اتنا تنگ کرتے ہیں، یہ بولتے ہیں 10 بار ایک سوال پوچھتے ہیں۔ ما گوشاں گڑا 10 بار ایک سوال پوچھتے ہیں، آئی ہیبٹ ہی ہمیشہ آئی وش بی، آئی تئی گنا لگاؤ بیتا، آ ترا وتی فرینڈ سمجھی کہ ہر چیزے کنا ترا جست کنا لازمی ہے۔ مس یہ ایسے لکھتے ہیں، معلوم درست ہستیں تے۔ مس یہ ایسے لکھتے ہیں، چاہے ایسے لکھتے ہیں۔ اولی من وت کلاس زورتا، مطلب، نی من کلاس نزیراں، من ٹیچراں گائیڈ کناں، پری پرائمری انچارج بھی ہستاں، فیس وغیرہ ڈیل کناں، سجی چیزاں۔ نی من کلاس ءَ رواں، چک نا گندن تے چوچا، مس افرا ہیلو، مس افرا ہیلو۔ مطلب، انچو مہر دیاں، منا وتر مہر دیاں۔ منی کمو ڈنا کشانے، لیب دارینانے۔ من انچو آئینی گنا لگاؤ ہستے، مطلب، اچھا، آئین چک دوستی۔ چک بیگ بھی یک باز بلائن وشی۔ جی۔ من ہمے گوشاں چکے گنا چک بنے، آئی لیول ءَ گپ کنے، آ تئی گنا کمفرٹیبل۔ کمفرٹیبل بی۔ اور یقین کنے انسان اے بلائیں بلائیں بھئی نفسیاتی ڈاکٹر یا بلائیں بلائیں اسکالر ءَ گوشتا کہ انسان توکا یک کسانیں چکے الما موجود ہے۔ تو وتی توکے چکا، اے معصومیں چکا را کدی بھی انسان مکشی۔ پرچا کہ بعض اوقات ما معاشرہ، مردم، اینی مزن بیتا، اینی پیر بیتا، ایشی ابرے طریقہ بچار۔ ما معاشرہ مردمان چہ متاثر بی، ما توکے وتی چکا را کشی دفن کنی اور سیریس اینگری ینگ مین پیما وتی چاگردا روگا لگی، لیکن نہ، وتی معصومیت ءَ برقرار ایر کنگی یک باز بلائیں یک ٹیلنٹ انسان توکا بہ بی اور بیدے کہ بہ بی، وتی چکا را، وتی توکے چکا را ہمیشہ زندگ بکنے۔ افرا، ادا ما بریکی بزیریں۔ جی ہاں۔ گلی چاروکاں زیری کسانی بریکی بہ ساڑی بی گوم بیتم۔ جی، گلی چاروکاں وش اتکے بریک انت، بریک انت چہ ساری انچو کہ ما افرا یک ما گپا اتاں بریک دوران، اور افرا یک واقعاتے گوشگے۔ ہما چیز جو من گو کہ بھئی وتی کسانی چکاں موبائل فون دستا مدیتاں، مرچی باندا بازیں انچیں واقعات بیگیں، ٹین ایج جنکاں، معصومیں جنکاں فراڈانی دستا کپگایاں، پدا اے لوگاں چی روگایاں، یعنی کہ اشانی خوف ترس ختم بیگی۔ وتی چکاں ما ہمیشہ گوشیں وتی فرینڈ بہ بنائیں۔ جی افرا، تو چیزے گوشگا تے؟ من اے گپ ءَ اتاں کہ جیسے تو ما بریکاں چہ ساری اے گپ ءَ اتیں کہ ٹین ایج ءَ اگر جنک بہ بی یا بچکے بہ بی، آئی ءَ ٹیلیفون ءِ یوز شر نہ ایں۔ چہ کہ آ یوز کنگ نہ زان، کمو تو سمجھ بونج ایر کنے تو زانے کہ من ءَ چون یوز کنگی۔ نی مئے کرا اسکول ءَ گونڈے بچکے ءَ نائنتھ کلاس ءَ وانگے ءَ۔ آئی مطلب انچو لیب لیب ءِ توکا مارا اتکا بچپنا نظر اتکا، شتہ وترا ٹرین ءِ چیرا داتگی۔ ٹرین ءِ چیرا داتگی، آئی ءِ باقاعدہ چو گردن الگ بیتا، آ وت الگ بیتا۔ وجہ ما نزانی نی چے، وجہ کلی ہمے ٹیلیفون۔ ایشی ءِ وجہ ءَ، نی وجہ برے چے مسئلہ بیتا، براتے گنا کوئی مسئلہ بیتگے یا تو کوئی بازیں مردمے بازیں گپے کاں یا یک جنکے گنا ریلیشن بیتگی، بلے اے گونڈے بچک ءَ درو وتی دماغ ءَ حاوی زرتگاں۔ ایکچولی ہبر ہمے بی نا کہ ما جب یک ایج ءِ توکا پجے تو دنیا ءِ تجربہ بی، مردمانی تجربہ بی، مردمانی خرابی شری مارا گندگ کایاں، دنیا ءِ نیگیٹیویٹی پازیٹیویٹی مارا گندگ کیتی۔ لیکن کسان ایج ءِ توکا انگا تک دنیا مئے دیما پچ نہ بیتا، ای خرابی ما نہ دات، معاشرہ ما نہ زانتا، چک ڈنا در نیاتکگاں۔ نی چک لوگ ءِ توکا ہما چیز گندگا یاں جو آیانا بھروسہ دئیگ بیگی۔ یعنی کہ انگا تک نیگیٹو پازیٹیو ءِ توکا اب فیصلہ ہی کت نہ کنے، منفی چیئے منی واسطہ، مثبت چیئے۔ لیکن پیسرا ہی ما یہ دیما ہما بری نا کہ ما یہ دیما سجی دنیا ءَ دے گئی، سجی دنیا ءِ نیچر ءَ دے گئی۔ تو پدا ما ہی گرویں کہ مئے چک پٹتگاں، مئے چک برباداں، اے ملک ءِ قصور، اے ملک ءِ قصور نہیں، اے مئے معاشرہ ءِ، مئے چاگرد ءِ مرچا کہ یک سسٹمے جوڑ بیتا کہ چک پیدا بی آئی دستا موبائل بہ دے، اے مئے قصور اے۔ اور اکثر the teacher کہ ایوک تو نہ افرا، اکثر دا استاد کاینتی، اسکول ٹیچر بہ باں یا این جی اوز یا کوئی چیئرمین وغیرہ بہ باں، آ مارا ہمے گوشا کہ چکانا موبائل فون مہ دیتا۔ بلے ماتاں کہ بالکل نہ منا، ایون ڈاکٹر بھی گوشا۔ مات اے سمجھاں کہ ما وتی چکے خواہشانی واسطہ ہر چیزے مئے پورا بکنی۔ جیسے اے دپا چہ در کئے، گڑا منا لگی ما شریں مات پتی۔ چو اگر ما خواہشاں تو پورا نہ کنگے، ما ہم شریں مات پت نہیں، یا چکے دیما نہیں، یا معاشرہ دیما نہیں۔ آ چک وہ ہر چیزے لوٹی۔ نی تو آئی ہر چیزے دات نہ کنے، تو آئی گوشے کہ تئی واسطہ چے شریں، چے ہرابیں۔ نی مئے اے دورے مات پتانی کہ خیالا کہ ما جو استی وتی چکا ہر چیزے ای دپا چہ درت بدے۔ استی نیستی دئیں۔ نی امی مزاجی طور پہ آئی را اسٹرانگ نہ بنائینی نا۔ نہ بنائینی۔ چیزانی ویلیو پیش۔ اچھا، افرا، ما اگر مونٹیسری گپا تی، تو مونٹیسری بازیں انچی ٹیچر چکا، یعنی کہ تو کورس کتا، باقاعدہ تو چکانی نیچر بارے ونتا، ٹرینڈ بیتگے کہ چکانی کجام نیچر بارے ترا چی ریپلائی کنگی، ترا چون ریئیکٹ کنگی۔ لیکن بازیں انچیں ٹیچراں کہ نوانا بھی، بازیں انچیں اسکول جو ٹرینڈ ٹیچراں نظیراں، منی پیمیں بھی رواں، یعنی کہ من چکانی نفسیاتی بارے ہچ پتہ نہیں، منی پیمیں بھی رواں، خاص کر مونٹیسری واسطہ منی خیالا یک آئی مطابق با علمی ٹیچرے بیگ لوٹی، پرچا کہ آ چک باز کسان بنگا لرننگ چی توکا یاں۔ تو تو چی گوشے کہ انچو بیگ لوٹی کہ مونٹیسری اسکول توکا بھی، مونٹیسری سیکشن توکا بھی بغیر ٹرینڈ ٹیچر بھی آینتے؟ منی اے چی کہ بغیر ٹرین ٹیچر آیا کہ تو ہرچ اسکول افورڈ کت نہ کن۔ آئی انچو فیس نہ انت، فیس بھی زیادہ بھی تو آئی پے بھی زیادہ دے۔ ٹریننگ، ٹریننگ، ہرچی ٹرینڈ ہے نا۔ ادا مئے علاقے ءَ چی ملیر ءَ چی ڈنا درکئے چوشی اسکول نیست جو ٹرین مونٹیسری ٹیچر، باقی سیکنڈری من نہ گوشاں، آئی من کمو باز علم استی۔ مونٹیسری پری پرائمری ٹیچر درو ٹرین ملنا ترا۔ ٹرین ملنا نا؟ درو ٹرین ملنا۔ مئے ایریا ہمیں گوشاں، اور پدا ٹیچر نا، جیسے انٹر نہیں۔ اچھا، تو وتی ایریا بارے گوشگے، تو ڈنے نا، من بلے من مطلب ڈنے بھی گوشگے، من وتی ایریا بھی گوشگے۔ مئے ایریا جیسے ٹیچر ٹرین نہیں۔ ما آئی وت اسکول ٹریننگ دیں۔ اچھا، اے بھی ایک سسٹم بیت کا کہ اگر تو، اگر تئی کرا واقعی رجحان نیستی، چی کہ اکثر جنک جو استی یا بچکاں اے کپا نہ رواں۔ جی ہاں۔ تو اگر رجحان ہے تو اگر آئی ءَ جاب the تو یک ماہ آئی ءَ ٹریننگ بدے کہ چکانی ما چون تر رویہ ایر کنگی ہے۔ اے بھی بیت کا، اے بھی شری چیزے ویسے کہ شما اسکول ءِ توکا ہی ٹریننگ دے۔ اے گپ ایشی کہ آ وت، ما یہ ٹریننگ دے گئے یا ٹریننگ ءَ زیری آئی سرا عمل کا گپانی سرا، گڑا بزاں شری ٹیچر ہیں۔ اچھا، شما انچو بھی کہ شما ریجیکٹ بھی کنے؟ جی، ریجیکٹ ما باز کم کنی، ما کوشش اے کنی کہ ما آئیا یا تو آ منا بھی سمجھی، مطلب گپ ایشی کہ دو مردم بیچا یک چی بیتی، یا تو ترا آئیا سمجھگ کبھی، یا تو آ تو آئیا بہ سمجھ نا، یا آ ترا بہ سمجھی۔ دوئیناں چہ یکے یک فیصلہ یے توکا روگ کبھی۔ نی اے گپ ایشی کہ مئے دگہ ذاتی کوئی مسئلہ نہیں، جیسے من ڈیل کناں پری پرائمری ٹیچر، من ہی وت چہ ہمیں ڈیمو زیراں وت ایر کناں کہ اے جو استے اے کلاس واسطہ سیٹ ہے۔ نی ایشی وجہ ایشی کہ لاتے ہستاں کہ آ گوشاں نزاناں بھی، اولی من بھی نزانتاں، من ٹریننگ زرتاں، نی من سکتگاں، لہتے نزاناں، آ شو اے کناں کہ منا درو چیز کے۔ ترا نئے؟ اے تقریباً پاکستان تو ترا نئے، تئی مسئلہ چون حل بی تو گوشے منا کئے؟ تئی مسئلہ ہما وڑا حل بی کہ ترا نئے تو آئی ایکسپٹ کن۔ ایکسپٹ کن کہ منا نئے تئی کہ منا نئے، تو منا ہرچی سکارے نئے۔ الحمدللہ منی پری پرائمری درو ٹیچر انچوشاں۔ ہرچی نئے جست کناں، ہرچ گپے منی چی۔ مطلب شما ماحول انچو ایر کتا کہ جنک جنکی ٹیچر یک دومی ما یعنی بانڈ استی یا یک دومی ما دوستی دزگواری استی۔ سک منی جو استی غصہ انچو لگی، بس ایر بیتا۔ تو غصہ والے بھی بس گرا۔ باز ہائپر بیتگاں۔ پدا سر نعیم ماشاءاللہ ادا اتکا بھی اولا بھی سک پولائٹ ہے، سک ہمبل ہے۔ آئی ءَ ٹریننگ داتا کہ چون ابھی زندگی چوش نہیں۔ چوشیں ایشیں ٹریننگ، مطلب من ان ٹرینڈ بھی بیتگاں، من نندارینتگی وتی گوں اور دفترا، من ٹریننگ داتگی کہ بچار من چو گپ کناں، من ہمیں ضرورت بیتا، من میٹرک اچھا، پاس بھی بیتگاں۔ ٹیچرن چی پیسرے لائف اور ٹیچر لائف تو مزاج تو چی فرق اتکا؟ باز فرق اتکا۔ باز فرق اتکا۔ باز۔ پہلا تو من ٹیچنگ چی پہلا من وت اسٹوڈنٹ بیتگاں، من ہمیں گپا کہ مطلب انچ کے گپے بیت زار گتا، ہائپر بیتا، اریٹیٹ بیتا، انی نا انی صبر اتکا منی توکا۔ اور انی من چیزیں برداشت کنگ سکاں۔ انی گوشاں اے منی گونا بہ گئی، شاید ایشی توکا مسئلیت بھی۔ بیلا چونا کوئی بھی مطلب انچے چیزے بیتا کہ اللہ تو منا چی، منی گونا چی چوش کنگے، اللہ گونا گلہ کتا، منی گونا چی چوش کنگے۔ نی ما سمجھا کہ ما جو استے وتی فیصلے وت زرت نہ کنیں، میں، بلکہ میں سہرا بھی۔ جو اللہ فیصلہ کتا، ہمارا دیرا، دیرا من معلوم بھی بلے آ بہترین۔ بہترین۔ آ ترا ہرچ مشکلہ چے کشین۔ اے تو باقاعدہ منی زندگی ایک مزنیں تجربہ ہے کہ وقت توکا جب من ایک چیزے باز خراب لگی اور من بھی گروگا لگ، انی نہ گرو، انی من پتہ ہی کہ منی نصیب چی ہے۔ جی ہاں۔ تقریباً موتی بختر سمجھتگا کہ اللہ من داں ایوریج دا، اچھا زیادہ من نہ ملی، نہ من کم ملی، من ایوریج ملی کہ من بالکل صحیح سرا، آرام سرا، سکون چکا زندگی بگوازینا۔ اے من دیتا کہ یک جو خرابی وقتی کہتی، جو ہما ٹیمی من باز گروی، ہلا ہلا مچینی، میں چیا بیت، ما وا انچوشی ما بدبختی۔ لیکن یک وقتے کہتی کہ آ خرابی وقت رزلٹ کہتی، یعنی کہ یک مردمی جب ترا چی دیر بی، آ وقت ترا باز دکھ بی۔ لیکن جب تو دیما روے ترا پتہ چلی کہ شری مردم دیر بیت نہ تو مرچی اے نہ بیتگ منی گما۔ تو اے واقعی زندگی ایک تجربہ ہے جو منی تجربہ ہے کہ خرابی وقت جو نصیباں چی کہتی، آ شر وقت یک بلائیں سگنل، یعنی کہ خرابی وقت جب کہتی، بالکل بگروے، دلا دکھ بی، لیکن اے دماغ ایر بکنے کہ یک شر وقت کہتی جو ایشی رزلٹ بی۔ تو اے استی نصیب توکا۔ اچھا، افرا، اگر ما بگوشیں اسٹوڈنٹانی، تو انچی بھی چک استاں کہ ترا اے لوگے ماحول پتہ چلی، اکثر میں بلوچانی لوگے ماحول کمو سخت طبیعت مات پت، آپس میں یک دومی تمیز تہذیب نہ کنگ، آپس میں یک دومی چکے دیما جو استی جنگ جٹل کنگ، انچی چکانی نفسیات بھی ترا نظر کایاں چکانی توکا؟ بالکل، مطلب، ہرچی تی لوگا بھی گونڈے چک انچوشی کہ کاینتی، مس، مما نے ایسے بولا، بابا نے ایسے کیا، چاچو نے ایسے کیا، آج میرے جو ہے نا چاچو چاکلیٹ لائے تھے، آج بیگ لے کے، گونڈے چکانی نفسیات ہمیشی، آ لوگے گپا لازم اسکول کایاں حال دیں کہ منی گونا چوش بیت، چوش بیت۔ ما وت جست بھی کنی ایز اے فرینڈلی۔ اچھا، اے بھی شر ہے کہ تو ایرے جست کرے کہ تئی ما چی بھی، اے مرچی باندا ٹیچر اور مات پتانا دوئینانا جست کنگ لوٹی باقاعدہ چکارا۔ جی۔ جی، چی کہ تئی گونا آئیے، تئی گونا یک باؤنڈری استی، تو دو روچ جست کنے نا کہ تو کجا شتے، تو چے وارت، تو ویکیشن چو سیلیبریٹ کتا، پدا آ ترا ضروری سمجھی گوشگ کہ منا وتی ٹیچر حال دئیگی، من چے کتاں، چے بیتاں، ویکیشن چو سیلیبریٹ کتاں، یا ویکیشن بیت من ٹیچر مس کو نہ کو۔ ما جست کنیں نا کہ آئیے جیسے مات آئی واسطہ ضروری بی نا، ٹیچر بھی آئی واسطہ ضروری بہ بی، آ بھی اہمیت حامل بہ بی، آئی بھی ویلیو بدنتے۔ جب چک ترا اے سجی چیزاں وتی ڈسکس کنگ لگی، بزاں آ ترا ویلیو دئیگی۔ انچیں چک بھی استاں، ہچ نہ گوشاں، خاموشاں نشتگاں۔ اے وجہ اے است، اے لوگا چی مطلب آئی گونا چو گپ نی، ویلیو نی۔ لہتے چک نا باز گپ کناں۔ چی کہ آئی لوگا ہما ماحول استی۔ آئی گو گپ کناں، آئی گونا سوال کناں، تو گڑا مرچی اسکول چوک اور ماتا باہدے کہ جست بکن تو مرچی اسکول روچ چون گوست۔ اے نہیں، انگی دور ما اے باز گنداں کہ جست نہ کناں، بیگا چی کاپی دا، لنچ باکس ہاتھ نیات، بوٹل اسکول یل دا یا بوٹل بیگیں۔ ہچ نیست۔ آئی ء چہ سجینانی گپاں نہ لہتے انچو جیسے منا فیس کنگ۔ تقریباً مات پت انچوش مرچاں جو تو مرچاں نے، چی کہ مرچاں تلفون اتکا نا۔ ڈرامہ بھی تو چارگی، تلفون نا اسٹوری۔ ڈرامہ بھی تو چارگی۔ انی چوک خبریں، اما میں اسکول چش کتا، اسکول چی بیتا، آ ایش بھی نہ کنگی، او ڈرامے گو مگنے، آئی کنیکشن the mobile گو نے، اچھی چوکے گپا ایش کا۔ آئی ویلیو نہ دا، آئی ٹیم نہ دا۔ نی چک اے درو چیزاں انی گچی، اے مطلب کوئی 6 سال، 7، 8 سال چکا۔ آئی اے درو گپ یاد ما۔ منی ماتا منی گونا چش کتا، منی ماتا جیسے من اے عمرہ رستگاں، من گوشاں کہ ماتا کدی بھی وتی ہر لوگا ہرچ ورگ نہ بنینتا، ما اسکولا چی اتکگیں ویلیو داتا، منی ماتی چو انگریزی مطلب بلد نہیں، اردو زان، قرآن ونتا، اسکول کم ونتی، میں ماتا اردو بھی نہیں اتکا بیتا۔ نا، اردو زان چی کہ قرآن وانی، کتاب وانی تے، انگلش نہ تے، بلے ٹیوشن مارا، میں ٹیوشن چی اتکگی پدا میں بیگ پچ کنینتا۔ ایکچولی ہمیں ابری نا، منی ماسی بھی تقریباً انچو بیتا، تقریباً مات ما اشکتگاں انچو بیتگاں پہلے زمانگے، چہ ماتاں وانگ نہ تی چکرا پتہ نہیں۔ ہاں، کہ میں ماتاں وانگ پتہ بیگ نہ لوٹی۔ نی منی جو خالہ بیتا، آئی یکی جنکی بیتا، منی خالہ چی کتا، تی جنکی میں انچو کتاب پچ کننت کہ وان۔ جی ہاں۔ نی آئی را نیت کا، لیکن چکے کہلا منی مات منی ٹیسٹا گر گئی اور منی مات را کہتی۔ تو اے بھی ایک شریں سمجھداریں ماتے کہ وت نہ ونتگے کہ چکر احساس بیگا نہ لی کہ من جستی نہ ونتگی ماتا اور چکر گوشی کہ بوان منی دیما۔ منی ماتے ہمے بیتا۔ من نزانتا اولا کہ ماتا وانگ نہ۔ چی کہ اردو ء ماشاءاللہ فر فر، فر فر ریڈنگ ما وتی ماتے کرے اردو سکتا۔ انگریزی ء ما شتگی ٹیوشن ء سر نعیم بیتا، آئی گوار بیتگا، مس آمنہ بیتا، مس راضیہ بیتا، اسپیچ ء پریکٹس کنائینتگے۔ اے اور آیاں بھی زانتا کہ ماتے اے کمزوری، ظاہر ہے آیاں ٹیچر ء باؤنڈ بیتے۔ کہ اے ہمیں پیرنٹس ء گونا نا، جب من ہمودا ٹیچراں 4 سال ٹیچنگ کنگے، ہما وت آنگو 13 سال اسکول ونتا، ٹیوشن اسکول۔ نی آئی ء زانتا منی ماتے کمزوری چی، گڑا آئی ء سر آیاں جو استی منی انگریزی ء سرا جو ریڈنگ وغیرہ آئی ء سرا محنت کتا، اردو یل داتگی ماتا شو اردو یل دے۔ پدا آیاں مارا ہوم ورک بھی داتا نا، اردو داتا، انگلش نہ زانتا کہ ماتا نے۔ ما ایشی انگلش بھی دی، اے رو ماتے کرے ماتا و نے، ایشی و معلوم بھی کہ منی ماتا نے۔ پدا جب اے عمر چکا اچھا، اے تی اسکول ٹیچر نے بھی برقرار کتا تی ماتے جو ایٹیٹیوڈ اور کنگ لوٹی، ما بھی جست کنی کہ میں کرے لاتے پیرنٹس کہیں چکے گومی گونا آفس نشتگا کہ گوشاں مارا وہی نہ تی، مش چکے دیما مگو ترا ہی نہ، ترا درو کہتے ایشی دیما، اور ما بھی کتی شو نہ کنے کہ دی ماتا چو ہی نہ تی، آ نہ تی۔ انا تو بگو منا کہتے گائیڈ لائن زیر، گائیڈ لائن زیرگا کایاں، گڑا یہ چون وانینگ بھی، یہ چون وانینگ۔ ما و گوشاں پری پرائمری واسطہ ٹیوشن روگ چکے فضول ہے۔ مات وت بوانی، بلے آئی ہچ بھی نہ ونتا۔ وانگ کی ضرورت نہیں، آئی را نارمل چیزاں جو لوگ تو لیب کنینے بھی یاد دلائنے۔ مطلب لیب کنینے بھی تو آئی را ٹرین کنے اور یہ شری ابری۔ لیکن تئی جو لہجہ انچی، تئی جو ابراں چی لگے کہ تئی اسکول وے ٹیچر بھی باز سپورٹیو۔ باز سپورٹیو ہے، ماشاءاللہ۔ تئی اسکول سسٹم بھی باز پیرنٹنگ و سپورٹیو بھی۔ چونکہ مرچی باندا ای گندگ کائے گی کہ ہمیں کر مہنگا اسکول بھی بھی۔ جب مات پہ ترواں سوال کنگا تو چار سوال اودن چی کہتی۔ جی ہاں۔ جبکہ بالکل غلط ایٹیٹیوڈ ہی۔ ٹیچر ایک ما سوال کنگ باز لازمی ہے۔ پرچہ کہ ٹیچر ہم مردمے کہ 5 گھنٹہ چک کر وتی کشا ننداری نی۔ اسکول سسٹم، اسکولنگ سسٹم ہمشہ روشنا کہ 5 گھنٹہ، 6 گھنٹہ میں چوکا ادھر ہو گئی۔ لیکن ابر ہمشہ کہ ٹیچر پدا نی، منی، میں ڈرائیوری زیون کبری گوشتی کہ لیاری اسکولی جو کہ باز غلط ایٹیٹیوڈ ٹیچرانی، اے چیزا بھی مردم بیدی مات پہ پورو ایکشن بھی زیراں کہ مات وتی چکر برگے اسکولا، ظاہری ابری آ وتی چکر پروٹیکٹ کنگی برگی۔ جی ہاں۔ نی چک دیران چہ اسکولا پجے، ٹیچر کو برو لوگا۔ نی ٹیچر اے بھی معلوم نہیں کہ چکر مات دستگیری کاری اسکولا با۔ جی ہاں۔ اور یوکا لوگا را داتی۔ نی میں، مطلب ڈرائیور ہمیں گوش گیا کہ باجی تو بیچار، آئینا معلوم نہیں کہ چکر آ یہ مات اگر یہ چو ایر کنگی تو اگر را دگے دگے جگہ بروتی چک۔ جی ہاں۔ لوگن چی بو ترسی خوف زدہ بھی بھی۔ تو اے بھی ایک غلط ایٹیٹیوڈ ہے نا اسکول والا، یعنی کہ ریسپانسبلٹی نہ زیرا، ذمہ داری نہ زیرا صحیح سرا۔ انا، منی چی ایشیں کہ تھنکنگ آ لیٹ بیتا اولی رندے بنندارین تینے۔ اگا آ یوز ٹو لیٹ روتے، آ مایت کو 30 روچ لیٹ رو گئے اسکولا، گڑا ایشی باید ہمیشہ کہ گڑا ماتے گوما ہی اور روان بداتیں دروازے کانٹیکٹ نمبر رجسٹر بیانتی، چیز رجسٹر بیانتی، کانٹیکٹ بکنا کہ بھائی وتی چکا را بیایتا، شمے چکے شکایتی مارا گونی، شما چیا لیٹ بہ گئے۔ چکا را ڈائریکٹ گوشگ اسکولن چی درا، اور چک آ ماحول توکا کجا روتی، کجا نہ روتی، اگر آئی مات دستا گرگے کارگی سمجھو چل بولائی چکی۔ جی ہاں۔ شری تروکی تچوکی چکی۔ تو اے بھی یک ذمہ داری ہے جو اسکولانی توکا مرچی باندا نیست تقریباً۔ اور ما جب بیتگی تو ٹیچر اوشتارینتا، چاہے دو پیریڈ، سہ پیریڈ، چار پیریڈ مارا اوشتارینتگی۔ اوشتارینتگی پتہ چلتا دومی رندا مارا نہ اوشتگی بھائی مارا لیٹ نہ بیگی۔ تو اے بھی یک استے یک چیزے کہ سزا بہ دیتا۔ اے نا، اے سزا انگی دور چکے واسطہ انجوائمنٹ۔ سزا آئی ءَ انچو بدے کہ تو آئی ءَ را ابر دا کمو۔ آ تی ابرنچ ءَ بترسی۔ جب پہلا ہی اسٹیپ ہمیشہ کہ تی ابرنچ ترسی۔ ابرنچ نہ ترسی تو آ باؤنڈ بنینتا ہی نہ چکے گونا، بزاں تو کمزور ہے تو وت۔ منا کدی انچو لگی، میں اسکول انچے چک گونڈو ہستا۔ آ ہستا خاموش طبیعت ہے گا، گپ نہ کنا یا نی جب من کدی من آئین گونا ہبر کنا، من انچو لگی کہ منی گونا بھی گپ نہ کنا۔ ٹیچر تو ٹیچر، آئی کلاس ہے۔ چونکہ پہلا چکا من ریسیو کنا پیرنٹس انچے ایڈمیشن دوران منی گونا گپ بھی۔ نی چکے باؤنڈ منی گونا اولی روچا جو چک ہے، آ منا گندی، منا پجا کاری۔ اور چک جب پہلا روچا ترا گندی نا، بس آ گوشی اے وتیگی، منی ماتا چی منا ریسیو کتی، باقی درو خراب ہیں، اے شر۔ برے چی کنا، منی گونا کجا بند کنا، ایشی کرا رواں منے بچے نی۔ گڑا انچو ہی بھئی کلاس آ نندارے نے نا، کہاں ہے، نہیں، میں صاحب کے ساتھ بیٹھنا ہے یا، اور اچھا کہ آ ٹائم تی ابر بھی انچوش بیان تی نا؟ جی ہاں، فرینڈلی بیان۔ پدا ایشی اسکول آ کوئی بھی زبان ہے کہتی مردم، بلوچی کہے، سندھی کہے، پٹھانی کہے، درو کائنتی۔ نی مارا پی ایم سی ءِ ٹریننگ زرتا نا، میں آئی ءَ چہ پہلا منی تھنکنگ ہمے بیتا کہ منا اردو ہی گپ کنگی، کہ اے گونڈو اردو سیکھی، ایشی وتی زبان و کہتے۔ پدا میں پی ایم سی ءِ ٹریننگ زرتا، آئی ءَ چہ گوشتا کہ ٹیچر ترا تئی معاشرت کو ہمیچو زبان چلگے ہیں ترا بیان سکگی۔ سکگی ہیں ترا۔ تو اولی روچ جو چکا گندے تو آئیے گنا آئیے زبانا گپ کنے، آ سمجھی اے وہ منی وتی مردمے۔ متاثر زیادہ۔ آ تو شکر تو سک نہ نہیں لوگے مردمے۔ چونکہ آ باقی زبان لوگا چہ دری نہیں اتکا۔ بالکل، بالکل۔ آ گوشی برے چی گوشگے سمجھگے اردو آئیے بالکل ذہن ہی چی نہیں۔ ٹوٹل چکے نفسیات بارے وانگ ضروری ہے، منی خیال ہر ٹیچر را۔ اچھا افرا، ادا پروگرام وہد یکدم ہلاس بیتا۔ اگر ما تئی کران چی کسانی میسجے بزیرے۔ آنی میسج زیرے بالکل۔ بزیر، بزیر، گوشے بزیر بدے۔ منی میسج اشی کہ مارا لوٹی کہ مئے معاشرہ توکا زیادہ بچک ءِ ویلیو دے، وانگ ءِ سرا ویلیو استے کہ جنک ءَ جو استے، آئی ءَ چے کنگی، لوگ است سنبھالگی ایں، کچن سنبھالگی، گونڈو سنبھالگی ایں، دگہ ہچ نہ کنگی۔ آئی واسطہ تعلیم یافتہ بیگ ایشی واسطہ ضروری نہیں، جبکہ بچکے اوں ضروری ایں، جنیں آدم ءِ واسطہ وانگ ضروری کہ آئی ءِ مستقبل ءَ چچو گونڈوانی مطلب چے زیرگی ایں، آئی ءَ وتی گونڈو سنبھالگی ایں، آئی ءِ گونڈو ءَ وتی چے کنگی ایں کہ مطلب اسکول ءَ چے جیسے پہلا 6 سال ءَ بی چک آ رندا اسکول ءَ روتی، آئی ءَ چہ پہلا جو مات ءِ کریں چک، آئی ءَ چو آ زان کہ من ءَ چو وتی چک ٹرین کنگی ایں۔ جنیں آدم جب وانندہ نہ بی نہ زان۔ آئی وت نہ ونتا۔ خیر، منی مات بھی نہ ونتا، لیکن مئے مات، مئے برات ٹرین کتگ انت۔ یکی گپ ایش کہ تربیت بھی استی۔ تربیت۔ تربیت بھی استی۔ اچھا، پیسرے انچو بیتا کہ مات وانندگ نہ بیتگاں، لیکن تربیت ہمکر بیتا، چہ کہ من وتی چاگرد دیتگاں، مات وانندگ نہ بیتگاں، لیکن بچک ماشاءاللہ وتی وتی فیلڈ بیتگاں۔ آفرے گپ صحیح ایں کہ یک وانندگی جنین، یک وانندگی چاگردی یک مزنیں ذریعہ بیت کن اور مرچی باندا مارا باز ضرورت ایں۔ جی ہاں۔ باز باز منتوار آفرا تو کہ افرا۔ جی ہاں۔ افرا ما افرا، افرا گوشگیاں۔ باز باز منتوار ات کہ ما دگہ یک پروگرامے کنا لما، ٹھیک ہے، پدا تو تی اسٹوڈنٹ وہ بیا جت کے۔ انشاءاللہ۔ ما لگلے ٹیلنٹ پیش داری تی اسٹوڈنٹانی، باز باز منتوار۔ انشاءاللہ۔ گلی چاروکا، ای پروگرام مول و مراد ہمشی، یکی تو استاد بیدے کہ انچو کہ شگو ٹریننگ ضروری چکانا وانگے کہ چکانی مزاج چی ایں۔ دومی، جنکانا وانگ یا وانینگ یا یہ توجہ دیگ ضروری ایں، چیا کہ آ باندا ماتے بنی، آ وتی چکے دیما وتی چکرا ہما پیم ٹرین کن چو شما آئی ءَ ٹرین کنے۔ ایشی علاوہ بچکاں اگر شما وانگے خدائے نام ءَ تربیت بکنتا، تربیت بکنتا، مسترین، کسترین، اڑو جنجالی دنیا، شری، خرابی، سجینانی بابت ءَ تربیت بکنتا، آئی ما فرینڈ بہ بیتاں، تاکہ آ ہرچ مسئلہ شمے ما بکاں اور چاگردے واسطہ ایک شریں مردے ثابت بہ بی، نہ کہ ابلیسے ثابت بہ بی۔ ہمشی ما خیر ما باز سختی ورڈے گو، لیکن ورڈ مرچی باندا باز شری، چہ کہ من جو چاگرد ءَ گندگا من دل باز گران بی کہ اے بچکاں جواناں یوتھاں اور اشانا چاگردانی سسٹم خراب کتا۔ کہ نی، ہمشی ما منا بزاں مہلکہ بلوچ را بدیتا اجازت، وتی خیال ءَ بکنتی، مات پت خیال ءَ الما ایر بکنتا۔ من نیمگا چی نی الم یارے۔